جو منهن آ توکي ڇڏي ڏيندو ڇا؟ وياج ڇڏيندو آ واڻيو؟ نه ٿا ڳالهايو يار، هڪ ٻئي ڏي ڇو ٿا ڏسو، ڳالهه دل سان لڳيو ٿي ڇا؟ مان ته ائين سمجهان غوثپور جو واڻيو وياج وٺي ڪنڌڪوٽ جو ته ڏک ڪونهي، ان ڪلمو ڪونهي پڙهيو، ڪلمو اسان توهان پڙهيو آ. ٻج به وياج تي، ڀاڻ هي قرآن منهنجي سامهون آ. نبي سائين فرمايو ته جيڪو وياج وٺي ٿو، وياج وٺڻ به گناهه اٿو، وياج ڏيڻ به گناهه اٿو، وياج جي شاهدي به گناهه اٿو، وياج لکڻ به گناهه اٿو، وياج ٻئي کي وٺي ڏيڻ به گناهه اٿو. هڪڙا اهڙا ماڻهو جيڪي شهر ۾ هلدي پلدي وارا نه، وري فون ڪندا، اچئي ٿو 50,000 ڏيس، نه ڏنئي ته پوء مان ضامن آهيان، ويٺو آهيان وٺي ڏيندومانء. خدا جو قسم اهو به ايترو گناهه اٿو، جيترو وياج وٺڻ ۽ کائڻ وارو گناهه. مسلمان آهيو؟ احل الله البيع وحرم الربا، قرآن ٿو چوي واپار حلال وياج حرام. لا تاڪلوا اموالکم بينکم بالباطل، هي قرآن ٿو فرمائي ناحق پرايو مال به نه کائو. جاڏي جو تڪ تاڏي ماڻهن کي قرآن هٿ ۾ آ، ڇو؟ چي ٻڪري وئي، رڍ وئي. هاڻي ٻي ڳالهه ته پنهنجي جاء تي مسجد جا تالا ڀڳيون سولر پکا کنيون ٿا وڃن. توهان وٽ نه هوندو ائين ابا مان توهان کي ناهيان يا توهان وٽ به اهي ڳالهيون آهن. جتي ته ٻاهر رکو هاڻي نماز پڙهيو نه سڄي مسجد جتن سان ڀري پئي توهان وري مسجد جا ڪک آهو. اڙي مسلمان آهو هڪ به جتن جي جاء ٻاهر ٺهيل آهي نه توهان ظهر جي نماز پڙهي سمهو سڄي مسجد اندر تائين جتن سان ڀري پئي مسجد عبادت جي جاء آهي جتن جي جاء آهي. نه ٿا ڳالهايو ڪاوڙجي ويو. ابا مسجد عبادت جي جاء آ جتين جي جاء آ؟ عبادت جي جاء آ نه. جتيون اسان توهان اندر ڇو رکندا آهيون؟ متان ڪير کڻي وڃي نه پوء اسان توهان مسلمان اهي آهيون هڪ ٻئي جا پادر ئي نٿا ڇڏيون کنيون ٿا وڃون. ڪاوڙيا ويٺا اتي ملان ڳالهائي ٿو. پادر محفوظ ڪونهي. قسم اٿو الله جو ڪنڌڪوٽ جو ڀيل باگڙي. هاڻي چڪ جي ڀرسان مان هي قرآن مون تي هٿ رکي ٿو چوان. راشد ديناري مولودي آهي نه؟ توهان ٻڌو هوندو. راشد ديناري مان کي ٽيون ڏينهن ٻڌايو آ. چڪ جي ڀرسان ڊرٻ ٽانوري جي پاسي اتي چور جي آيا مسجد جي ڇت ڀڃي ڪري گاڊر ٽيئر پٽي ويا. هاڻي مان کي ٻڌايو ته توهان اسان ڪهڙي ايمان ۾ بيٺا آهيون مسلمان؟ مسلمانن کي واعظ ڪيون يا غير مسلمانن کي واعظ ڪيون؟ لا تاڪلوا اموالکم بينکم بالباطل، هي قرآن ٿو فرمائي ناحق پرايو مال به نه کائو. اڃا قرآن ڇا ٿو فرمائي؟ قرآن ولا تقربوا مال اليتيم، هي قرآن ٿو چوي کائڻ جي ارادي سان يتيم جي مال جي ويجهو ئي نه وڃو. يتيم جي مال جي. امام الانبياء صلّي الله عليه وسلّم معراج تي ٿا وڃن، پاڻ فرمايو هڪڙا اهڙا ماڻهو مان ڏٺا او جنهن جي خوراڪ ٿوهر جو وڻ، جهنم جا اڱر ۽ پٿر هيا. مان پڇا ڪيم من هم يا اخي جبرائيل، ڪير هن جبرائيل، ڪهڙي ڏوهه جا ڏوهاري؟ جبريل فرمائي ٿو الله جا رسول سائين اهي ماڻهو ٿي جيڪي دنيا ۾ يتيمن جو مال کائيندا ها، هتي پوئتا ويندي اهو حال ٿيندو ويندن. توهان ته نه کائيندا آهيو بابا، مان پنهنجي غوثپور جي ڳالهه ٿو ڪيان. يا توهان وٽ به اها بيماري آهي؟ نه مان پاڻ تي هڻان هي ڪاوڙ بان. ها با هي ڪاوڙ با بابا هنن وٽ اها بيماري ڪونهي. ها. يتيم جو مال يتيم جو، هيڏي هيڏي! امام الانبياء فرمايو، جنهن يتيم جو مال کاڌو ڄڻ باهه جا ٽنڊا پنهنجي پيٽ ۾ وڌائين. ڀلا هونء نه کاڌوسي نه، ماڻهو مري ويندو آهي نه ڀا، ماڻهو مري ويو اولاد تس ننڍي. اولاد تس ننڍڙي، ماڻهو ويو مري، پوء ڇا ڪندا؟ ابا ڪا ڀلي مينهن ڏسي ڪري اها ڪوهونس. اهو به يتيم جو مال اٿئو. اهو به اهو کائڻ به جائز ڪونهيو. پر جيڪڏهن جنهن جي فوتگي ٿي وئي، پاڙي وارا مائٽ پاڻ ۾ ڦوڙي ڪري ٽن ڏينهن تائين ان جي گهر جو خرچو، ان جي مهمانن جو خرچو برداشت ڪري ته پوء صحيح آ. جنهن جو ماڻهو مري ان گهر جو ٽن ڏينهن تائين پاڻي پيئڻ به ناجائز اٿو، جي کائيندؤ ته يتيم جو مال ٿيو. ولا تقربوا مال اليتيم، قرآن ٿو فرمائي کائڻ جي ارادي سان يتيم جي مال جي ويجهو ئي نه وڃو. اڃا ٻڌو قرآن ڪلوا واشربوا حلالا طيبا، کائو ۽ پيئو پر حلال ۽ پاڪ کائو. هوڏي قرآن ڇا ٿو فرمائي ڪل من عليها فان ويبقي. وجه ربک ذو الجلال والاڪرام. قرآن ٿو فرمائي سڀ شيء جي مٿان فنائيت ايندي. ڪير رهيو آ تون اسان رهنداسي. هي خدا جو نالو ٿو مسلمانو سمجهو. هي قرآن ٿو فرمائي ڪلا اذا بلغت التراقيه وقيل من راق وظن انه الفراق. هي قرآن ٿو فرمائي او جڏهن ساهه نڙگهٽ تي آيس، تارا ڇپر سان لڳي ويس، پني پني سان ٺڪاء ڪري ملي ويس. ڇا چوندو وقيل من راق. ڦيڻي وارو گهرايو، ياسين پڙهڻ وارو گهرايو، ياسين پڙهيس. هي قرآن گهر ۾ رکيو هو، پر اسان توهان ڪڏهن به قرآن سان حال احوال به ڪونه ڪيوسي ته ڪاڏهون آيو آهين، توکي ڪنهن موڪليو آهي؟ قرآن ٿو فرمائي، چوندا ملان کي ته گهرايو ياسين پڙهيس، پوء ڇا ٿيندو؟ ڀيٽائي اچو ڇر ڇني ڇيتيون ٿيو تڏهن پيو ئي پهو، ساهه مٿي سهو مهميزون ملاحن جون. مڇي جڏهن واهه کي وهڪرو هو ته پوئنا موٽڻ جي نه ڪيئي. جڏهن ڇر ڇني ڇيتيون ٿيو تڏهن پيو ئي پهو. جڏهن آواندا نواڻ بند ٿيائو، مير بارڻ پنهنجا پٽا ۽ ٻانڌا لڳايا. مڇي پوء پئي چوي ته هاڻي پوئنا موٽان. ڀٽائيء چيو، ساهه مٿي سهو، مهميزون ملاحن جون، ڪيئن ٿا ملاح سوئاٽ وڃي سو به اک ۾. خدا جو نالو اٿو، ڇا ٿو فرمائي قرآن؟ هاڻي وقيل من راق وظن انه الفراق والتفت الساق بالساق الي ربك يومئذ المساق فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب الي اهله يتمتع اولى لك فاولى ثم اولى لك فاولى. خدا واسطي مسلمانؤ سمجهو، موت جي اچڻ کان اڳ ۾ اسان توهان موت جي تياري ڪيائون. اڙي ڇو دنيا جي پويان پيا هو؟ ڪير رهيو آ تون اسان رهنداسي. ڪاڏي ويا ابا، ڪاڏي ويا ڏاڏا، ڪاڏي ويا پڙ ڏاڏا، ڪاڏي ويا مٽ، ڪاڏي ويا مائٽ، ڪاڏي ويا رشتيدار، ڪاڏي ويو ٻنهي جهانن جو سردار محمد رسول الله. ابا نبي سائين به دنيا مان برقعو مٽايو نه. ڇڏيو دنيا جي ڪپ پٺيان پيا هو. نبي سائين فرمايو انسان جي پيٽ کي قبر جي مٽي ڀري باقي ڀرجڻ جو ناهي. موت کي ياد ڪيو. ڪائي ترتيب ڪونهي، اچڻ جي ترتيب آ وڃڻ جي ترتيب ئي ڪونهي. اسان کان موت وسري ويو دنيا جي محبت ۾ ڪاهي پيا هون. الدنيا جيفة وطالبها ڪلاب دنيا ڍونڍ آ طلبيندڙ ڪتا آهن. قرآن ٿو چوي. ڪتو ڍونڍ تي ويٺو هوندو نه، وري جي ٻيو آيس پاڻ ڍؤ ڪيون ويٺو آ ته به جکيون ٻئي کي پيو ڏيندو. معنيٰ ڍؤ پوء به ڪونهيس. نبي سائين دعا گهرندا، الله تعاليٰ اڄ ڏي ته مان کائي محمد شڪر ڪيان، سڀاڻي نه ڏي ته مان محمد صبر ڪيان. شاڪرين جو رستو به جنت آ، صابرين جو رستو به جنت آ، ذاڪرين جو رستو به جنت آ. دنيا ۾ ڇا آهي؟ مان ڏٺو هڪڙي ڪتاب ۾ ته ٻڪرار چاري پيو ٻڪريون. جهنگل ۾ ٻڪريون چاري پيو. ٻڪريون ورائيندي ورائيندي هينئن جي نظر ڪيائين ته هڪ حسين جميل عورت ٻڪرار جي سامهون آئي. مائي جي سامهون آيس، ٻڪرار کان رڙ نڪري وئي. ٻڪرار چيو، ناني دعا ڪئي هئي ته الله ڪري جهنگ ۾ لال ڪنوار ملندئي. اڄ ته چي منهنجي دعا ناني واري قبول ٿي وئي. هاڻ ٻڪرار اها دعا گهري مائي ڏي ويجهو ويو. مائيء کي چي، مان کي ناني دعا ڪئي هئي ته الله ڪري ناني چوندي هئي ته جهنگ ۾ ڪا لال ڪنوار ملندئي. چي مان سان شادي ڪندين؟ چي بلڪل شادي ڪندم پر نڪاح ته پڙهائي نه. حالي کلندؤ پر ڳالهه آخر جيڪو نتيجو نڪرندو نه اهو ڏاڍو ڀلو نڪرندو. چي ڀلا پوء نڪاح ته پڙهائي نه. آيا ڪنهن ملان وٽ. ملان جي ڏٺو ته ڀيڻا ههڙي حسين جميل عورت، هي ٻڪرار جي پرڻجي، هي وڃي ڪا ٻارڙي جي ڪا ٻي ڪا مائي اهڙي ڪا ڳولي لهي. پنهنجي مهانڊي ڪا سادي سودي ههڙي حسين جميل مائي سان ٻڪرار شادي ڪري. ملان جو ٿيو مٿو خراب، دل ۾ خرابي ٿيس. ملان چيو ته هن سان شادي مان ڪندو آن. مائيء چيو، ٻڪرار ڪري شادي توڻي ملان ڪري ٻڪرار پٽي جي خدا پاڙ پٽي ٿي. ملان چيائين، تون ڪاڏهون آئين؟ ٻڪرار چيو، ڀلا ڳالهه ٻڌ. مائي چيو، ٻڪرار شادي ڪري ته به ٺيڪ، ملان ڪري ته به ٺيڪ، پر هاڻي ڳالهه ٻڌو، توهان پاڻ ۾ ته ٺهو نه، ڪري ته هڪ نه. ٻڪرار چيو، يار مان ته نڪاح پڙهڻ آيم، هتي ته وري هن ملان جو مٿو خراب ٿيو. هاڻي فيصلو ڪرايون من فيصلي وارو منهنجي ڳالهه تي بيهي. آيا فيصلي واري وٽ. چيو سائين فيصلو ڪر. ٻڪرار چيو سائين مان ٻڪريون چاريان پيو، جهنگل مان مائي نڪتي، سٺا ڪپڙا پاتل هئس. سائين مان کي ناني دعا ڪئي ته الله ڪندو جهنگ ۾ لال ڪنوار ملندئي. سائين مان شاديء جي لاء مائي ها ڪئي، مان هن ملان وٽ وٺي آيم، ملان وري چوندو آهي ته شادي مائي سان مان ڪندو آهيان. هاڻي فيصلي واري کي چيائين تون چئو ته هاڻي ڪا شادي ملان ڪري ڪي نه مان ڪيان؟ ٻڪرار چيو. فيصلي واري ڏٺو يرا هي ته ملان به هاڻي ڇڏي، ٻڪرار به ڇڏي، هن مائيء سان شادي مان ڪندو آهيان. ان فيصلي واري جي به نيت خراب ٿي. ملان کي چي تون وڃي ڪري ڪا ملياڻي ڪا ڳولي لهه بابا توکي ڪهڙي خبر هي مائي وڏي ماڻهوء جي گهر واري ٿئي جيڪا سڪون ڪري زندگي ۾ ههڙي مائي سان تون شادي ڪندين. ٻڪرار چيو ڀڻا نه ڪو فيصلي تي آيم اڱڻ ٻاهر هاڻ ته وري هي ٽيون ئي وري ڳچي پئجي ويو. مائيء چيو، ڀل مان کي اهو وڏيرو به قبول آ، پر هاڻي ڳالهه ٿئي ته فيصلو ته ٿئي، ڪري ته هڪ نه. چي هاڻي قاضي ڏي هلون ٿا، جج ڏي. اتي جو آيا، سڄي ڳالهه ٻڪرار به ٻڌائي، ملان به ٻڌائي. مائي کان پڇا ڪئي، جج چي اها ڳالهه صحيح آ؟ چي صحيح آ، پر ڪري ته هڪ نه. فيصلو تون ڪر. جج ڏٺو، چي هاڻي هي وڏيري کي به ڇڏ، ملان کي به ڇڏ، ٻڪرار کي به ڇڏ، چي مان جج ماڻهو آفيسر هيء کپي ئي مان کي ٿي. وري هن جي دل ۾ به خيال آيو. مائي چيو ڀلي فيصلو ڪيو پوء مان ڪري کڻي شادي ڪير ڪري ته هڪ نه. ههڙي فيصلي ۾ ڳالهه ۾ نه بيٺا. مائيء چيو نه مان فيصلو ڪيان. هنن چيو ڪر، چي تهان چارئي سڌا ٿي بيهو، سامهون او اهو وڻ بيٺو آ نه، تهان هتون ڀڄو، جنهن جو اڳي اسپيڊ ۾ ويو، وڻ کي جنهن جو هٿ اڳي لڳو وڻ تائين پڳو، مان شادي ان سان ڪندس. ٻڪرار چيو اڃا به ناني جي دعا ۾ اثر آهي. ملان سڄو ڏينهن کاڌيون پيتيون روهاڻيون ويٺو آ، ملان کي ڀڄڻ جي ڀيڙي آ. ٻڪرار چيو مان سڄو ڏينهن ٻڪريون چاريندو آهيان، مان ته منٽ ڪندم. هي به نه پوئيندو، فيصلي وارو به سڄو ڏينهن ويٺو آ فيصلا ڪندو. جج ته ڀڄي ئي ڪونه سگهندو، گاڏي کان لهي گاڏي تي ويهي وري ويٺو آ ڪرسيء تي. ٻڪرار چيو اڃا ناني جي دعا اٽڪي ٿي، ڪرامت نانيء جي دعا ۾ آهي. چارئي سڌا ٿي بيٺا، ورائي جي ڀڳا. وڻ جي اوريان هڪ وڏو اونهو کوهه هو، مٿون لٽيل هو. ڌماڪو جو ٿيو ڀڄڻ ۾، چارئي کوهه جي اندر. مائي اچي مٿون بيٺن، چي خبر جو ڪهڙو شادي ڪندو. چي تان چريا ٿي پيؤ، تان چيو ته مان عورت هان نه، مان دنيا هان دنيا، جيڪا ههڙي حسين جميل روپ ۾ توهان ڏي آيم. جي ملان قرآن ڇڏي ڪري دنيا جي پويان پوندو، ان جو حشر به اهو ٿيندو. قاضي انصاف جا فيصلا نه ڪندو، ان جو حشر به اهو ٿيندو. وڏو ماڻهو جيڪڏهن فيصلا انصاف نه ڪندو، دنيا جي ڪري ان جو حشر به اهو ٿيندو. ٻڪرار ٻڪريون ڇڏي ڪري منهنجي پويان پوندو ته ان جو حشر به. الدنيا جيفة و طالبها ڪلاب، دنيا ڍونڍ آ، طلبيندڙ ڪتا آهن. نبي سائين فرمايو ته آدم جي پيٽ کي قبر جي مٽي ڀري، باقي ڀرجڻ جو ڪونهي. حلال يا حرام، جائز يا ناجائز، چوندا آهيون مدان هڻ. توهان کي ناهيان بابا. ڇا ٿو چوي قرآن؟ ڇا چيائين؟ وظن انه الفراق والتفت الساق بالساق الى ربك يومئذ المساق. عزيز مسلمان ڀائرؤ! هيڏي ڇا ٿو چوي شاعر؟ چي ٿو پکين پوکي پوک، پر پکي پاڻ هيا پرديسي، اهڙي گهلي هير جي پکي پڪل پوک ڇڏي هليا ويا، اڙي واهن جا واهه جوان ڇڏي ويا، مالڪ ٻيا اٿئي، بنگلا ڇڏي ويا، بنگلن جا مالڪ ٻيا اٿئي، جاگيرون جائدادون ڇڏي ويا، انهن جا مالڪ ٻيا ٿي، هاڻي کائي ڪپڙو ڪفن جو به يا نصيب آ، چي ٿو پکي. پکين پوکي پوک، پر پکي پاڻ هيا پرديسي. اهڙي گهلي هير جي پکي پڪل پوک ڇڏي هليا ويا. چئي ٿو پرديسي پکين جا ير ڪهڙا مڙهه مقام، ڪي ٿا اچن آڌيء رات جو، ڪي وڃن صبح شام. جيڪي مٽيء جا مهمان، سي رهي رهندا ڪيترو. عزيز مسلمان ڀائرؤ! توهان اسان جي رهڻ جي جاء او قبرستان اٿئي. حضرت عثمان ذوالنورين جڏهن قبرستان جي مٿون ويندا ها، سارو قطار وهندا ها. صحابه فرمايو، عثمان! الله تعالي امام الانبياء صلي الله عليه وسلم توکي جنت جي ٽڪٽ ڏني آ، تون ڇو ٿو روئين؟ جو نبي سائين فرمايو، ابوبڪر في الجنه، عمر في الجنه، عثمان في الجنه، علي في الجنه، طلحه في الجنه، زبير في الجنه، ابو عبيده في الجنه، فرمايو توکي ته نبي سائين جنت جي ٽڪٽ ڏني آ، تون ڇو ٿو روئين؟ چي هڪڙي دفعي مان امام الانبياء صلي الله عليه وسلم سان گڏ هيم، قبرستان جي مٿان آياسي، امام الانبياء فرمايو، عثمان! مان چيو، جي منهنجا سائين! عثمان منهنجي امت جي پهرين منزل قبر ٿئي. عثمان! منهنجي امت جي پهرين منزل قبر ٿئي، جيڪو هتي ڇٽو اڳي نا ڇٽي ويندو، جيڪو هتي ڦاٿو اڳي نا ڦاسي پوندو. پاڻ حضرت عثمان فرمايو، مان ان ڪري روان ٿو ۽ نبي پاڪ صلي الله عليه وسلم فرمايو، ظالم ماڻهو، فاسق فاجر ماڻهو، گنهگار ماڻهو جڏهن قبرستان ۾ دفنائبو آ، قبر چويس ٿي تنهنجو اچڻ نامبارڪ آ، جيڪي به منهنجي پٺي جي مٿان ماڻهو گهمن پيا، سمورن مان بدڪردار بڇڙو تون هئين، جيئن تون ناانصافي ڪري آيو آن، اڄ منهنجي به حشر ڏسندين. نبي سائين فرمايو، قبر ٻانهي کي ڀيڙ جي ڏي ٿي ته پاسريون پاسرن ۾ ائين ملنس ٿيون، جيئن منڊو منڊي ۾ ملندو آ. قبر ياد آهي؟ وسري وئي. پرديسي پکين جا ير ڪهڙا مڙهه مقام، ڪي ٿا اچن آڌيء رات جو ڪي وڃن صبح شام، جيڪي مٽيء جا مهمان سي رهي رهندا ڪيترو. عزيز مسلمان ڀائرؤ! اچڻ جي ترتيب آ وڃڻ جي ترتيب به ڪونهي. جڏا جياري مرڪدا ماري، 70 سال جا پوڙها اٿڻ ويهڻ کان لاچار، بسترن تي ستا رهجي ويا. جوانن جا جنازا ڪلهن تي کنيا ڏٺاسين. ها به 80 سال 70 جا پوڙها رهجي ويا، جوانن جا جنازا هليا ويا. وري هيڏي ماري خيال. چي ٿو نه جهوني ٿي زمين، نه پوڙهو ٿيو سج، انهيء مٿان ٻج ڪيئي هاريندڙ هليا ويا. رهيو آ ڪوئي؟ چي ٿو ڪڏهن ته ڳاڙها گهوٽ، ڪڏهن مڙهه مقامن ۾. دهل، شرنايون، موويون سڀ ڀربيون پيون وڃن. رستي ۾ اهڙا حادثا پيش آيا، کلندا ويا، روئندا موٽيا. ڇا جو ناز آ؟ ڇا جي مسڪري آ؟ الله جو در ڇڏيو آ، توبه ڪيو، الله جي دروازي تي اچو، رجوع ٿيو پنهنجي الله ڏي، توبه ڪري معافي وٺو، خبر ناهي اڄ توهان اسان مون متان ڪنهن جي رات ڏينهن آخري هجي. ڪڏهن ته ڳاڙها گهوٽ، ڪڏهن مڙهه مقامن ۾، واريء سندا ڪوٽ، اڏي اڏبا ڪيترا. ڪير رهيو آ تون اسان رهنداسين. ها با. چي ٿو ياد داري ڪي وقت زادن تو هما خندا بودند تو گريان. فرمائي دنيا ۾ رهي ڪري خبردار جڏهن تون پنهنجي ماء جي پيٽ کون ڄائين ته تون روئيندو آهين تنهنجي مٿون ماڻهو کلن پيا. ٻار روئيندو آ ته ٻار جي ماء جي پيٽ کان ايندو آ کلندو آ يا روئندو آ؟ روئيندو ڇو آ؟ اها خبر اٿو؟ الله تعالي عالم ارواح ۾ اعلان ڪيو الست بربڪم مان توهان جو رب ناهيان؟ سمورن روحن چيو قالو بلا تون اسان جو رب آن. هاڻي جڏهن ماء جي پيٽ ۾ ٻچو هيو ته به الست وارو واعدو ياد هوس. جيئن جو ماء جي پيٽ کان ٻاهر آيو نه، پوء شيطان ڏيس ٿو گهت ته جيئن الستو وارو واعدو وسري وڃيس، پوء ان ڪري روئي ٿو، اهو واعدو وسريس ٿو. نبي سائين فرمايو، جڏهن پوء ٻار چپ تڏهن ڪندو، جڏهن الله اڪبر يعني بانگ ايندس، پوء چپ ڪندو. نبي سائين فرمايو ته بانگ جو آواز جڏهن شيطان جي ڪنن تي پوندو آ، ايترو ڀئدو آ، جي هنن جون کڙيون پوئين حصي ۾ ٺڪاء ڪنديون هن، تان جو انهن جا ٽٽ به نڪري ويندا آهن، شيطان ايترو ڀئدو آ. ياد داري ڪي وقت زادن تو. اهو وقت ياد ڪر جڏهن تون ماء جي پيٽ کون ڄائين ته تون روئيندو آهين، تنهنجي مٿون ماڻهو کلن پيا، همان خندان بودند تو گريان، دنيا ۾ رهي عمل اهڙا ڪر جڏهن تون پنهنجي رب ڏي وڃين ته کلندو وڃ، ڀل تنهنجي مٿون ماڻهو روئن پيا. ائين نه ٿئي جي آئين ته به روئيندو، وڃين ته به روئيندو، ائين نه. وظن انه الفراق والتفت الساق بالساق الى ربك يومئذ المساق. قرآن ٿو فرمائي جڏهن پني پني سان ٺڪاء ڪري ملي ويس، ملان کي ته گهرايو ياسين پڙهي، پوء ياسين ڪهڙي ڪم جي ٿئي؟ ها با پوء ڪم جي آهي؟ ڀيٽائي اچو پوکڻو اٿئي ته پوک، نه ته ويندئي مند چڙهي، جتي پاڻي به ٿيندوئي پوئرو، اتي سڙي ٿيندئي سوڪ، جاٿي لڙندوئي لوڪ، متان سڪي پيو هڪ سنگ لئي. ڀيٽائيء جهڙي هيڏي پنهنجو خيال توجه. پوکڻو اٿئي ته پوک، نه ته ويندئي مند چڙهي. جتي پاڻي به ٿيندوئي پوئرو، اتي سڙي ٿيندئي سوڪ. جاٿي لڙندوئي لوڪ، متان سڪين پيو هڪ سنگ لئي. وري قرآن ڇا ٿو چوي؟ يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببني. قرآن ٿو چوي مجرم ماڻهو قيامت ۾ تمنا ڪندو، الله منهنجي عيوض ۾ منهنجي اولاد کي جهنم ۾ وجهه پر مان کي بچاء، منهنجي گهر واري کي جهنم ۾ وجهه پر مان کي بچاء. الله چوندو ڪلا ائين نه ٿيندو، جيڪو ڪري سو لوڙي نه. موت کي ياد ڪيو، الله جي دروازي تي اچو. ڀيٽائي ڇا چيو؟ جي ڀانئين جوڳي ٿيان، ته رلي کڻي نه رل، ويڙهي ويهه وجود کي ڪر هيڪڙائيء جو حل، تون پاڻ آن مل، ڇو ٿو پنين پناگن کان؟ مان هاڻي ويم هيڏي گاجي شاهه تي، گاجي شاهه جي ڏاچي آ جاٿي طواف ڪندا آهن، ساهه منجهائي. مان کان به وڌيڪ ائين امان ڪراڙي ٿلهي هجي، مٿي تان چادر لاهي وٺي بس ائين ٻڌئين چيلهه. مان چيومانس امان ڇا ڪندين؟ چي ابا منت کڻي آئي آهيان. امان منت ڇا جي ٿئي؟ چي ڏوهٽي کي اولاد ناهي ٿيندي، هتي جيڪو ست چڪر ڏيندو نه هن ڏاچيء جي قبر، ڏاچي تي، ڏاچي جي قبر کي طواف بڻائيس، ويل آ ڇا آهي؟ مان چيو پوء؟ چي پوء اولاد ٿيندي. مان چيو آزمايو به اٿئو؟ چي هائو. مان چيو خدا خدا ڪريان مان ڀئي ڀڄي ئي نه ڄنگهه ته ٿاٻڙي ڪرين. تون هلڻ کان يا ڪيئن وري طواف ڪندين ڏاچيء جي قبر جو. قبر به وڏي ڊگهي آ، او ٿنڀي جيڏي ايڏي وڏي آ. هتان کان ٿنڀي جيڏي ڊگهي آ قبر. آخر نه مڙي. مولانا عبدالحڪيم صاحب نالو هوس ٻٻر آ، تعلقي جوهي جو امير آ. مان کي چي ڇڏ مولوي صاحب. مان چيو نه نه مان هتي بيٺو آهيان ڏسان ته سهي نه مشرڪن جا حال. مائي چيلهه ٻڌي ڀڳي، هڪ چڪر ڏني، ساهه منجهائي ڪير ڀئيدو. هڪ چڪر ڏنئي، ائين ٻيو جي ڪيريئين ڏيئي ڪري اڃا ڦري پئي، الله ڄاڻي ٿو ائين ڍٻڪار جي ڪيائين ته ڇرڪ نڪري آ، ڪلٽيون کائي وڃي ڪري. مان چيو پڇان ته ناني نانهه جي ڪئي مانء ته ڇو نه وئين ڇو مڙين؟ مان جي ويجهو ويومانس، مان چيو ناني نانهه جي ڪئي مانء ته نه ڪر، چي آيو آن، مان کي اڳي ئي خبر هئي تون وهابي آن، توکي ڀنڊڻ پيو هو نه تون مان کي نانهه ڪئي چئين. هيل، مان چيو ناني مان ته سچ چيومانء. رب رسي مت کسي هڻي نه ڪو هٿيار، اهڙو ڏسي پار جوکو جيء کي، نه ٿا جهڪن ته الله جي در تي به نه ٿا جهڪن، نه ٿا طواف ڪرن ته 5 رپيا پوريون ويٺا آهن بيت الله جو طواف به نه ٿا ڪرن، باقي جي جهڪن ٿا ته وري قبر کي به طواف آ، ڪنڊي کي به جهنڊي کي به سجدو ڪريو پيو آ، مان سوالي تنهنجو تون سوالي الله جو، اسان جي ٻڌندو ناهي هنن جي موٽائيندو ناهي. اهو عقيدو ته ڪنڌڪوٽ جي واڻين جو آ، جي اهو عقيدو ٿئي ته اسان گنهگار هون، اسان جي ٻڌندو ناهي، هنن جي موٽائيندو ناهي ته ڪنڌڪوٽ واري ڏيپي ۽ تنهنجي جاء جهنم ۾ هڪ هوندئي. خدا جو خوف ڪيو ڪجهه. وري قلندر تي هن ڀٽ شاهه تي ڊرائيور چيو سائين ڀٽ شاهه جي مزار، مان چيو بورڊ لڳو پيو، مان چيو ڦيرا گاڏي، اسان جو ئي مرشد آ، مان چيو اسان وڃون ڇو نه وڃون، مشرڪ سڀ شرڪ ٿا ڪرن اهي وڃن اسان نه وڃون، حق ئي اسان کي آ، مان چيو هلو. ڦري وياسين اندر، اهي جيڪي ويٺا آهن وڄائيندا آهن اهي الائي ڇا ٿا هلائين، ها دنبورا، انهن سان وڃي مان اندر، اهي بيٺا ٿيا تڪن پيا، مون کي به ڪارو پٽڪو لٺ هٿ ۾، ڏسن پيا هڪ ٻئي کي چون پيا واهه بيتي. واهه به ٿي. مان چيو توهان پيا چئو ها ڀاڙيء تي ڪنهن جي نظر نه هوندي آ، مڙس پري کان پڌرو هوندو آ. مان اندر ويم هيئن ڦري ڪري دعا ياسين پڙهان پيو، هڪڙي مائي آئي، ايترو ڇوڪرو هجيس، پويون پوئين پاسي ڏانهن وڏو هيترو پيو آ، ٿيو حوض ان ۾ مٽي پئي آ، سائين جي خاڪ آ. ڏٺي آ؟ تيل جي به دونگي پئي آ. تيل به هڻن پيا اتو ڇوري کي هيئن چپٽي ڀري مائيء وات ۾ وڌي. ڇورو ڏند ڀيڙي پيو. واڙي واري مينهن هوندي آ نه ڳئون واڙي واري شهر واري اها ان کي نال جي ٺهيل هوندي آ. هيئن وات مٿي ڪري ان هيئن ڪنديس نه اڳي وات پٽيندي نال ڏيس. باقي جوئي واريون جيڪي تهان اسان وٽ هتي جوئي ۾ ڦرن ٿيون اها ڏند پٽيندي. ڳالهايو ئي نٿا، کلو ٿا ڇڙو. جوئي واري ڳئون وانگر سائين وات ڇورو پٽي نه مائي زوري هو چپ ڀيڙي هو ڇوري ڪري هو ڪري مٽي مائي هي وري ڪري مٺائي ٿي ڇورا مائي ڪري مٺائي هو ڪري ڇورو ڪري مٽي. مان جو هانء پيو پچي مان چير اتي به ڪجهه چوان وري ڀؤ به ٿئي پيو ته ائين نه پوڙهي ٻکي پوي وجهي ڳچيء ۾ رسو. فقيرن کان مان ڏاڍو به لٺ اهڙي هٿ ۾ جي حق کي طاقت آ استاد. جاء الحق وزهق الباطل ان الباطل ڪان زهوقا. مائي هڪ دفعو ٻيو دفعو آخر ٽيون دفعو زوري مائيء مٽي وڌس اندر وات ۾. مائي جي مٽي وڌس ته ڇوري کي ڪجهه کارايائين ڇوري ٿو ٿو ڪئي ڀڄي ويو ٻاهر. مان چيومانس امان خدا جو خوف ڪر ڇو ٻار کي مٽي کارائيندي آن ته مان کي چي بس ڪر. مان چيو اوء ڀڻا جنهن ڳالهه کان ڊنم پيو اها ڳالهه ٿي. مان چيو، ڇو امان، مان توکي لفظ ته ڪونه ڪڍيو، مان ته توکي چيم ٻار کي مٽي نه کاواء، چي مان توکي اڳي ئي ڏٺو ته سائين جي چوکٽ کان ٽپين سڌو آهين، مان سمجهيم ته تون وهابي آن ڪنڌ ۾ ڪلي اٿئي. مان چيو، امان ٻيا؟ چي ٻيا جيڪو به اچي ٿو راڄ اچن ٿا، سائين جي چوکٽ کي سجدو ڪري، نوڙت ڪري عاجزي سان، مان پري کان ڏٺو ته تنهنجي ڪنڌ ۾ ڪلي هئي، جهڙو سڌو آهين اهڙو سڌو اندر وئين. مان مٿي نظر ڪري چيم، هائو رب تنهنجي نالي تان قربان وڃان، ماين کي به خبر آ وهابيء جو ڪنڌ ڪٽجي سگهي ٿو، غير جي سامهون جهڪي نٿو سگهي. ڪنڌ ان جي آڏو جهڪايو جنهن ڪنڌ پيدا ڪيو آ، اولاد ان کان گهرو جنهن وٽ خزانا آهن، نفعي نقصان جو مالڪ الله آ، حاجت روا الله آ، مشڪل ڪشا الله آ، نبي به برحق، اهل بيت برحق، امام برحق، شهيد ولي قطب غوث سڀ برحق آهن، پر نفعي نقصان جو مالڪ الله آ. الله توهان جي منهنجي حاضري قبول فرمائي. الله سائين هن مجلس کي توهان اسان جي لاء نجات جو ذريعو بڻائي. خير وارن جي خير کي قبول فرمائي. الله تعالي هن ڳوٺ کي علائقي کي دين ۽ قرآن شريعت سان آباد فرمائي عداوتون نفرتون ختم ڪري محبت جي فضا قائم فرمائي جيڪڏهن ڪا ڪمي ڪوتاهي ٿي وئي الله معاف فرمائي سمورن جي حاضري کي الله قبول فرمائي الله جو نالو اٿو الله جو نالو اٿو جيڪي بي نمازي هو اڄ واعدو ڪيو انشاء الله نماز پڙهنداسين. نبي سائين به شفاعت نمازن جي ڪندو آ. ڇا ٿيو آ توهان کي مسلمان آهيو قرآن ڀلو ڪعبو ڀلو نبي ڀلو امت به ڀلي قرآن ڪتابن جو سردار ڪعبو قبلن جو سردار نبي نبين جو چيف سردار قرآن ذڪر للعالمين ڪعبو هدي للعالمين نبي رحمت للعالمين. قرآن ذڪر للعالمين، ڪعبو هدي للعالمين، نبي رحمت للعالمين. سڀ شيء الله ڀلي ڏني آ، ڇا ٿيو آ توهان کي؟ ٻيو ڪجهه ناهي، الله جي در تي نماز به نٿا پڙهو. الله جو نالو اٿو نماز پڙهو. الله جو نالو ٿو ڏيانو الله ڪندو مڃي ويندؤ توهان ۾ اميد آ. بي نمازي آهيو، خوش نه ٿي ته مان نماز نه پڙهي، روئي ڪري پڇتاء، رب ڇو ڪاوڙيو آ جو مان کي پنهنجي در تي اچڻ ئي نٿو ڏي. واخر دعوانا ان الحمدلله رب العالمين. ڪريم رب پنهنجو ڪرم فرما، رحيم تون رحم فرما، ٻاجهارا الله پنهنجي ٻاجهه ڪر، ٻئي جهان سهڻا ڪر، ٻنهي جهانن جون ڀلايون ۽ چڱايون نصيب فرما، ٻنهي جهانن.